تانجيزو أبكي سلز نبرة نستخدتيلو زجبر داغما ودبا جزيا من محدار تجراي نتايك مثل علو زبل أو ودا دباز جزيا من محدار زيون قدمو زتات عايشة بدم بمسارات زتات عايشة جزياوي بيت مخر تجراي سلز الله نايز جزاو بيت مخر تجراي زي جدا تايك مثل الله أبز جزيا من محدار تخلا وداغما تخلا زملكت نمزتاي مسجدات حيزون بأورو أفتناي بريتورياس من معنات زتقمطو سراحن حالفنتن نايتي جزياو من محدار مسؤوم حاويس زغوت زرت حدا ناي كاتسالي مرزع تجراي زملكت سلازهونا نسون كم أجندة العلنا بحافش عدما حويت ناي تجراي دحري جنوسايداوي كوينات زلو حويت زملكت كم أجندة حزنا وجل الأخ تلاقيه خابزي مسزم أكلات زياتهم كرخب فتيني مالتي ثم زرخبنا يوم أكلات بأورؤو 4 عبيت أكلات كنركب لنا نحنا أكدنا ليرنا تخونا خافتو ذا أكدنا يأكد سفح حلو استفلا ليو هاجرات أوروبان أمريكان كنركب كيلنا مسنا أمريكا إمباسي مست أمباسادر زجبرنا يو زتا كمون مسناي أوروبا حبرتن ناي أفريقيا حبرتن وممكن رخب أبتل منا نيريو كاوزي بتوسخ دما ناي إثيوبيا منجستون أو ناي تجراي قداي كساولومي زمصو عمصاصان زتخطلو خيدن كنزتي نمنتاي وزو كرايسيس زي ودي انا خمزلنا وممكن العلن بقصال انتاي كجبر كمزلو تجراي كم بيت مخري زلنا كونسرن خنا العل زحزنا يوم تلمتات نيرم كابزيوم مس افريكا حبرت زجبرنا خنرخب زجبرنا يفتنه عيكن عن مس كالوت جن مس كلهم كنرخب كيلنا مالتي مسنا امريكا امباسي مس اوروبا حبرت مس ناي يونايتد كينغدم مس كندا فرنساي جرمن طليان نيذرلاند دنمارك سويدن نروي فنلاند ذا أمساسولو عدتات إمباسيتاتهم ويتم أمباسادرات ويناتاتهم لؤخات بزلولو أسفحنا ناي بيت مخرنا قدين نايتي جزاء من محدار تجراين مسؤولة تحيزو زل علوتهم عن توسط العلو ناي بريتوريا سمعنا تفزعما تمزابلتي ناي من لاس قداي جزاء توحدنت ناي من رجاس قداي تمرز عون حاوسكا استلعلو عبيت أجندات اللو أبز زتزي بناتنا جمجم عوت زخوانة زته جرنا لنا نأمن بفلاي دما تجري حز زلات الخونتات أبز حلفة جزاء من محدار ناي بريتوريا اسم معنا تختيلو كتايش زنورو جزاء من محدار أب مسرارتو يخون أب كيدي أب مسرارتو بدحريون أبز فتمم تجبارات زنورو خفتات بتدقاقامي بكابستفلالي أكلات اللي على سلزنورو توم سحتات نساتهم أوزو حزاتنا يزلنا قلولاو كان أتي وانا مخنيات مخانم بمقلات دحر حزوون نحدا عمت تناوح سلزلتنا جزاو من محدار عدمة أوزنا حزي زي تناوح ناي جزاو من محدار أو أعرى أو ودادبا تايك مسل اللو كما يحقوا فخون يقبا قدز بيت مخرخان تايك خون يقبا بقبيلو بزتساخعة أبز حزر أوان ناي بريتوريا اسم معنات مفتسام زكالولو بزتمال أملكو مفتسام زكالولو خونتات كما يكون الله بزبل كنزاتن عوت ذاتا خنقبرن كيلنا إنا مالتي كلاتنا خمن نفلطو تقراي منجستنت كابز فرسا عمتات تقوطي روميا اتزنبرا ناي منجستنت مفرس قداي جن كابز تمرت منجستي دعا فرس نمبر بدحريو منجست ألبا خوينا نقصلينا مالتا يكونا أفتنا يشجر جيزة خهل زخل بتفطرو ببهريو بزخونا يكون عدي عنا يشجر جيزة تهل زخل منجستي جيزة أو منجستي سلست جيزة أو منجستي خلو وزقبوهم تكالات دما ناي جدن كالوت أكالات بزسر حلنا سرح ترح زي كونا نايتو عدي اللو زبهالو حيلتات نايتو هزبي مورال تاريخ سنة لبنا مسرت غيرهم كتايش زقبوهم كم
ባይቶ ዝኣመሰሉ ትካላት መሰረታውያን ምዃኖም ንምብራህ እዩቱ ሓደ ጻዕሪ ዝተገበረ እዚ ባይቶ እዚ ወይ ግዚያዊ ቤት ምኽሪ እዚ ናይ ህዝቢ ትግራይ ናይ ዘመናት ሕቶ ጥራሕ ዘይኮነስ ናይ ዘመናት ልምዲ እዩ ስርዓተ መንግስቲ ትግራይ ሓድሽ ኣይኮነን ኩሉ ግዜ ባይታዊ ስርዓት ሰሪዑ ተኣማንነት ዘለዎ መንግስታዊ ምሕደራ ተኺሉ ስርዓት ኣስፊኑ ሕግን ርትዕን ዘስፍን ብሕግን ስርዓትን ዝነብረሉ ኩነታት እናፈጠረ ዝመፀ ህዝቢ እዩ ሕዚ እንተኾነ እውን እዚ ጉዳይ እዚ ንኽህሊ ሓደ ዓብይ ዕላማ ጌርና ንንቀሳቀሰሉ ምኽንያት ነዚ እዩ ማለት እዩ ስለዚ ከም ግዚያዊ ቤት ምኽሪ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ምምሕዳራዊ መሓውር ተጠናኺሩ ህዝቢ ዝኣመነሉ ምምሕዳራዊ መሓውር ተጠናኺሩ ናይ ህዝቢ ቅቡልነት ዘለዎ ኮይኑ ታእንኮ ዓቕሚ ህዝቢ ትግራይ ትበሃል ብሄራዊ ሓድነት ከረጋግጽ ዝኽእልን ፖለቲካዊ ማእኸል ምፍጣርን እዩቱ ዝዓበየ ሓደ ዕላማና ንገብሮ ማለት እዩ ክሳብ ሎሚ እዚ ፖለቲካዊ ማእኸል እዚ ኣይነበረናን በቢ ፊንኡ ናተራግሐ ዝኸይድ ዝነበረ ፖለቲካዊ ሓይሊ ከመእኸል ዝተገበረ ቃልሲ ግን ኣብ ቀረባ እዋን እዚ ቤት ምኽሪ ክጣየሽ ክኢሉ እዩ ማለት እዩ ኣብ ስግግር እዋን ክህሊ ዝኽእል ዝሐሸ ቁመና ዘለዎ ትካል እዚ ቤት ምኽሪ እዚ እዩ ማለት እዩ ዝተፈላለዩ ፖለቲካዊ ተሓሳስባ ዘለዎም ኣካላት በፖለቲካ ፓርቲነት ዝተወደቡ ይኹኑ በሲቪል ማሕበረሰብነት ዝተወደቡ ካልኦት ማሕበረሰባዊ መራሕቲ ዝበሃሉ ወይ ኮሚኒቲ ሊደርስ ንብሎም ኣቦታት ዳያስፖራ ምሁራን ኩሉ ኣካል ክውከለሉ ብዝኽእል መንገዲ ዝተጣየሸ ግዚያዊ ቤት ምኽሪ ስለ ዘሎ እዚ ግዚያዊ ቤት ምኽሪ እዚ ተጠናኺሩ እቲ ተኣማንነትን ቅቡልነትን ዘለዎ ብኣግባቡ ክሰርሕ ዝኽእል ምምሕዳር ንምትካል ዝግበር ጻዕሪ ዕድሚኡ እኳ ንእሽተይ እንተኾነ ዋላ ግን ዝመጽእ ግዜ ንእሽተይ ስለ ዘይኮነ ብቅድሜና ዘሎ ግዜ ንእሽተይ ስለ ዘይኮነ እዞም ብደንቢ ኣብ ዝተጣየሸሉ ደንቢ ተቆፂሮም ዝተዋሃብዎ ስራሕን ሓላፍነትን ብኣግባቡ ንኽሰርሕን ብኣቢሉ እቲ ህዝቢ ትግራይ ዝደልዮ ንኽፍጽም ካብዚ ዘለናዮ ቅልውላው ወፂና እውን ናብ ዝተመረፀ መንግስቲ ንኽንሸግር ዘኽእል ስራሕቲ ንኽሰርሕ ካብ ዝገበርናዮም ርክባት ዕውት ርክብ ጌርና መፂና ኣለና ማለት እዩ ሎሚ ኩላትና ከም እንፈልጦ ሓዱሽ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ተሸይሙ ኣሎ ዝሓድሽ ግዚያዊ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ድማ መጀመርያ ክገብሮ ይግቦ ኢልና ከም ቤት ምኽሪ እንሓስቦ ምስዙ ቤት ምኽሪ ብምርኻብ በቲ ደንቢ መሰረት ማለት እዩ እቲ ደንቢ እቲ ሕጊ ተኸቲሉ ምስዙ ቤት ምኽሪ ብምርኻና ተራኽብካ እቶም እቲ ክጣየሽ ዝግብኦ ግዚያዊ ምምሕዳር ምጥያሽ ሓቋፍ ኮይኑ ኩሉ ዝኣምኖ ኮይኑ ኩሉ ዝቕበሎ ኮይኑ እቲ ብሄራዊ ሓድነት ከረጋግጽ ዝኽእል ኮይኑ ካብቲ ዝሓለፈ ውድቀት ተማሂርና ዝሐሸ ስራሕ ክንሰርሕ ንኽእለሉ ዕድል ንምምችቻው ንምጥዓዓም ብኡ ይከኣል ስለ ዝኾነ ካብኡ ወፃኢ እውን ካሊእ መንገዲ ኣሎ ኢልና ስለ ዘይንሓስብ እዚ ነገር እዚ ሸለል ከይተባሃለ ክግበር ብፍላይ ድማ ሕጊ እቲ ደንቢ መሰረት ገይሩ በቲ ደንቢ መሰረት ክኸይድ ኢልና ተስፋ ንገብር ማለት እዩ ክሳብ ሕዚ ከም ቤት ምኽሪ ዝፀሓፍናዮ ደብዳቤ ኣሎ ክሳብ ሕዚ ብደገ ዝመፀና ፃውዒት የለን ካብ ባዕሎም ካብቶም ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኮይኖም ተሰይሞም ዘለው ነገር ግን ንሕና ከም ቤት ምኽሪ ፃውዒት ጌርና ኣለና ምላሽ ይመፀናን ኣብ ቀረባ እዋን ግን እዚ ክኸውን ኢልና ተስፋ ንገብር ብደንቢ መሰረት ክንሰርሕን መንግስትነትና ደልዲልና ንቐጻሊ ክንከይድን ዘኽእል ስለ ዝኾነ ክርከቡ ዝግብኦም ኣካላት ምርካብ ሓደ ዓብዪ ጉዳይ እዩ እቶም ክርከቡ ዝግብኦምን ክማየጡ ዝግብኦምን ኣካላት ማየጥካ ሓቋፊ ዝኾነ ግዚያዊ ምምሕዳር ብምጥያሽ እንድሕር ደኣ ካብቲ ዝሓለፈ ስሕተታት ተማሂርና ዝተረጋግዐ መንግስትነት ክንፈጥር ዘይንኽእል ኮይንና ካብቲ ክሳብ ሕዚ ዝመፃናዮ ውድቀት ዝኸፍአ ውድቀት ክገጥመና ስለ ዝኽእል እዚ ብውነ ክረአ ዘለዎ እዩ ኢልና ንሓስብ ምእንቲ እዚ
ኣብ ትግራይ ዘለው ኩሎም ውዳበታት ኩሎም ሓይልታት ፖለቲካ ትግራይ የገድሰና እዩ ዝብሉ ኣካላት ዝተወደውን ዘይተወደውን ቤት ምኽሪ ሓደ እዩ ካልኦት ሓይልታት እውን ኣሎ ኣካል ቤት ምኽሪ ዝኾኑ ገና ኣካል ቤት ምኽሪ ክኾኑ ኣብ ከይዲ ዘለው እውን ኣለው ተናቢብካ ክግበር ዘሎ ነገር እንተሃልዩ ሓቋፊ ሰላማዊ ሲቪላዊ ፖለቲካ ከሰጉም ዝኽእል ሓቋፊ ጊዜያዊ ምምሕዳር ንኽትከል ክርከቡ ዝግብኦም ኣካላት ብኣጋ እናተረኸቡ እናተዘተየ ብፍላይ ድማ ቤት ምኽሪ ከም ሓደ መማእኸሊ እንኮ መማእኸሊ ንኩሎም ሓይልታት መማእኸሊ ትካል ከም ምዃኑ ምስ እዚ እናተገበረ ክኽየድ ዘለዎ ምዃኑ ድፊት ክገብሩ ይግባእ ንብል ኣብ ደገ ዘሎ ህዝብና እውን ዳያስፖራ ህዝብና ማለት እዩ እዚ ቤት ምኽሪ ከም ቀሊል ትካል ምርኣይ ዘይኮነ ኩሉ ትግራይ ክህሊ ዝኽእል ድሕሪ ሕዚ ናይ መንግስትነት ጉዳይ ምስ ቤት ምኽሪ እዚ እናተማየጥካ በቲ ደንብ መሰረት ክህሊ ዝኽእል ጊዜያዊ ምምሕዳር ተኺልካ ካብ ሕሉፍ ስሕተታት ኣሪምካ ጥንካረታት ድማ ኣብልፂካ ንቐጻሊ ትግራይ ካብዙ ኣትያቶ ዘላ ጭቃ ክትወፅእ ትኽእለሉ ዕድል ምምችቻው ስለ ዝከኣል ኣብዚ ትኹረት ገይሮም ድፊኢት ክገብሩ ምስ ማሕበረሰብ ዓለም ርክባት ክሐይሉ ጸቕጢ እውን ክገብሩ ናፍቲ ናይ ትግራይ ውሽጢ ዘሎ ይኹን ናብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ እውን ጸቕጢ ገይሮም ካብዙ ሕዚ ዘሎ ናይ ትግራይ ውርደት ናይ ትግራይ ውድቀት ክንወፀሉ ንኽእል ዝተማእኸለ ኣካል ዝተማእኸለ ትካል ኣብዚ ቤት ምኽሪ ስለ ዝኾነ ኣብ ጎኒ እዚ ቤት ምኽሪ ኮይኖም እዚ ክገብሩ ጻውዒታት ክገብሩ ቃልሶም ከበርትዑ ንጽውዕ ማለት እዩ ብሓፈሻ ኣብዚ ቅንያት ዝነበረና ምንቅስቃስ እዚ ብሓፂሩ እንታይ ጌርኩም ዝብል ነገር ካብ ሕዚ እንድሓርከ ከመይ ኢኹም ክትቅፅሉ ዝብል ነገር ክነብራህርህ እዩ ናይ ሎማዓንቲ መግለፂ ተፀዊዑ ዘሎ እዚ ዝምልከት ኢና ጌርና ዘለና ብውሽጢ ከም ትዝክርዎ ዝሓለፈ እውን መግለፂ ተዋሂቡ እዩ ኩሎም ናይ ቆምቲ ኮሚቴታት ናይዙ ቤት ምኽሪ ኣብ ስራሕ እዮም ዘለው ከም ትካል እውን ቤት ምኽሪ ኣብ ስራሕ እዩ ዘሎ ክገብሮም ዝግብኦም ነገራት ይገብረሎ እዩ ዋላ እኳ ኣብ ውጥረት ኮይኑ ኣብ ከቢድ ፈተና ኮይኑ እንተኾነ ግን ካብ ስራሕ ኣብ ኮራና ስራሕ እዩ ዘሎ ንቐጻሊ ብዝተጠናኸረ መንገዲ ስራሕቱ ከከናውን እዩ እዙይ ሚድያታት እውን እናተኸታተልኩም ኣበይ በፅሐ ዝብል ወይ እንታይ ተገበረት ዝብል ተሓድሽ ነገር ኣሎ ዝብል ንህዝቢ ክተቃልዑ ተስፋ ንገብር ማለት እዩ በዋናነት ዶክተር ዝጠቐሰን ተሓንትን በዋናነትን ዝተልዓለት ወይ ተዘራረብናላ እታ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ኣፈፃፅማ ዝምልከት ዘለዎ ክፍተታት ኢና ዋና ትኩረት ጌርና ተዘራረብና ኣሎ ከምቲ ዝፍለጥ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ልዕሊ 2 ዓመት ገይሩ ኣሎ ተፈፃፅማ ክረአተሎ ግን ብጣዕሚ ድኹም እዩ ተፈፂሙ ካብ ዝበሃል ዘይተፈፀመ ዝበሃል ዝበለፀ ጎል ዝረአየሉ በአጠቃላይ ክፍተት ዘለዎ ኣካይዳ ከም ዘሎ ኩላትና ንፈልጦ እዩ እዚ ትግራይ እውን ዝፈልጦ እዩ ማንም ናይ ዓለም ማሕበረሰብ እውን ዝፈልጦ እዩ እዚ ብዘይ ምፍፃሙ ድማ ኣብ ህዝብና ኣብ ትግራይና ኣብ ጠቅላላ ማሕበረሰብና ዝበፅሕ ዘሎ ቅልውላው ትንፈልጦ እዩ ካብ ግዜ ናብ ግዜ እቲ ናይ ህዝቢ ትግራይ መከራ ስቃይ ፀገም እናተጋደደ ካብ ግዜ ናብ ግዜ እናተወሳሰበ ይኸይድ ምህላው ዝፍለጥ እዩ ስለዚ ተዋና ናይ ዝልኡኽ ሓንቲ ዓባይ ኣጀንዳ ምዝርራብ ተገይራ ዝተወሰደት ኣፈፃፅማ ሰላም ፕሪቶሪያ ብትክክል ኣይተፈፀመን እዚ ምክንያቱ ዝተፈላለየ ክግለጽ ይኽእል እዩ ናይ ውሽጣዊ ፀገማትና ኣለዉ ናይ ትግራይና ናይ ፖለቲካ ኩነታት ምብልሻው ናይ ባዕሉ ዓብዪ ዝተዋፅኦ ገይሩ እዩ እቲ ዝምልከቶም መዳርክቲ ኣካላት እውን በቲ ዝለ ደረጃ ድፊኢት ገይሮም ክፍፀም ኣለዎ ኢሎም ኣጥቢቆም ሒዞም ኣብ ምክትታልን ኣብ ምፍፃምን ዝነበረ ክፍተት ትኩረት ጌርና ኢና ተዘራሪብና እዚ ምስ ናይ ተመዛበልቲ ናብ መረበቶም ምምላስ ዘሎ ፀገም ሓደ ጌርካ ውሰድ ዝከኣል እዩ ናይ ግዛኣት ሓድነትና ኣብ ልዕሊ ትሕቲ ፀላእቲ ዘሎ ህዝብና ዝረኽቦ ዘሎ ስቃይ ሉኣላውነትና ዘይምኽባሩ ናብ መረፃ ብትክክል ናብ
ፍትሓውን ትኽክለኛን መረፃ ንምስጋር ዝግበር ዘሎ ምንቅስቃስ ሬድኹም ምዃኑ እዚኦም ክጥቀሱ ይኽእሉ እዮም ኣብኡ እናሃለወት ናይ ዳግም ሕውየት ትግራይ እውን በዚ ደረጃ ከይዱ ምባል ኣይከኣልን ዓብዪ ክፍተት ዘለዎ እዩ ኢኮኖሚ ናይ ትግራይ ኢኮኖሚ ክነቃቃሕ ኣይከኣለን ክነቃቃሕ ናይ ዘይምኽኣሉ ብዋናነት ክጥቀስ ዝኽእል ናይ ሰላም ስምምዕ ፕሪቶርያ ብኣግባቡ ዘይምፍፃሙ እዩ ስለዚ ትግራይ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ግዜያዊ ምሕዳር ነይሩ እኳ ተተባሃለ ግን ተፈፃፅማ ግን ንፈልጦ እዩ ብፍላይ ድማ ተወሰነ ግዜ ድማ መንግስቲ ኣልባ ዝኾነትሉ ኩነታት እውን ተፈጢሩ እዩ ኩላትና ንፈልጦ ብፍላይ ናይ ሚድያ ኣካላት እውን ትዝግብዎ ዝነበርኩም ስለ ዝኾነ ስለዚ እቲ ሓደ ዓብዪ ነጥቢ እዚ እዩ ኣብዚ ምስቶም ኤምባሲታት ምስቶም ኣምባሳደራት ምስቶም ናይ ዓለም ማሕበረሰብ ኣካላት ዝርዝር ምይይጥ ዘካየድናሉን ዝተረዳዳእናሉን ኣብዚ ምንም ኣፈላላይ የለን ኣብ ኣፈፃፅሙ ፀገም ኣለዎ ዝብል ንሶም እውን ይወስድዎ እዮም ናይቲ ፀገም ዋና ምክንያት መን እዩ ናብ ዝብል ግን ነናይ ባዕሉ ምክንያት ዝለዓለሉ ኩነታት ኣሎ በቲ በለ በቲ ግን ተፈፃፅማ ድኹም ምዃኑ ግን ስቃይ ህዝቢ ትግራይ ልምዓት ህዝቢ ትግራይ ፍትሒ ህዝቢ ትግራይ ሉዓላውነት ትግራይ ናይ ተመዛበልትና ጉዳይ ብኣግባቡ ከይምለስን ናብ ንቡር ከይምለስን ሓደ ዓጋት ኮይኑ ዘሎ እዚ ኢልና ሓደ ዝርዝር ዘለዓልናዮ እዚ እዩ እቲ ካሊእ እቲ ናይ ግዜያዊ ቤት ምክሪ ኣጠቃላሊ ኣብ ኣጣየሻ ናይ ግዜያዊ ምሕዳር ክኾን ይኽእል እዩ ኣብ ጠቕላላ ኣብ ትግራይ ኣብ ዝግበሩ ናይ መንግስታዊ ምንቅስቃሳት ናይ ባዕሉ ብፅሒት ወሲዱ ሓላፍነት ክወፃእ ዝግብኦ ትካል ምዃኑ ኣብዚ እውን ፅቡቅ ምርዳእ ኣሎ እቲ ቤት ምክሪ መላው ጥራሕ ዘይኮነስ ግድን ክህሉ ኣለዎ ዝብል ኣቋም ከም ዘሎ ኢና ተረዲእና ሓደ ናይ ዲሞክራሲ መለማመዲ ትካል እዩ ብናይ ትግራይ ናይ ፖለቲካ ታሪክ ከምዚ ዓይነት ቤት ምክሪ ተጣይሾ ይፈልጥን ኩላትና ንፈልጦ ማለት እዩ ስለዚ እዚ ግዜያዊ ቤት ምክሪ እዚ ዋላ ግዜያዊ ይኹን ግን ኣብ ትግራይ ኣለዎ ዝበሃሉ ወሰንቲ ዝበሃሉ ፖለቲካዊ ውድባት ተሳተፍሉ ኣባል ዝኾኑሉ ኣለዎ ዝበሃሉ ዓበይቲ ናይ ሲቪል ማሕበረሰብ ውዳባታት ተሳተፍሉ ካልኦት ናይ ሞያ ማሕበራት እውን ዝሳተፍሉን ሰፊሕ ሓቋፋይ ኣሳታፋይ ኮይኑ ዝተጣየሸ ቤት ምክሪ እዩ ሕዚ እውን ኣባል ክንኮን ኣለና ዝብል ሕቶ ብዙሕ እዩ ኣብ ቀፃሊ መልሲ እናረኽቦ ክኸዱ እዮም ስለዚ ብቐፃልነት እውን ሓቋፋይነቱ እናረጋገፀ እቶም ክካተቱ ዝግብኦም ግን ክሳዕ ዘይተኻተቱ እናተኻተቱ ብዝበለፀ ሓቋፋይ እናኾነ ኣሳታፋይ እናኾነ ዝኸደሉ ኩነታት ድማ ኣጠናኺሩ ክቕፅል እቲ ግዜያዊ ቤት ምክሪ ኣብቲ ናይ ግዜያዊ ምሕዳር ኣወዳድባ እዚ ግዜያዊ ቤት ምክሪ ናይ ባዕሉ ኣበርክቶ ክህልዎ ኣለዎ ዝተወደበ ሓይሊ እዩ ናይ ዝተፈላለዩ ኣካላት ተሳትፎ ዘረጋገፀ ሓቋፋይ ዝኾነ ውዳበ እዩ ትካል እዩ ስለዚ እቲ ግዜያዊ ምሕዳር ምዚ ግዜያዊ ቤት ምክሪ ብሓባር ምስራሕ ሓደ እንኮ መንገዲ እዩ ኣሳታፋይ ክኾን እንተኮይኑ ሓቋፋይ ክኾን እንተኮይኑ እቲ ግዜያዊ ምሕዳር ምዚ ግዜያዊ ቤት ምክሪ እዚ ብሓደ ምስራሕ መማረፂ ዘይብሉ መንገዲ እዩ ኢልና ኢና ንኣምን ክሻዕ ሕዚ ዝነበረ ኣካይዳ እውን ንሱ እዩ ተዘንጊዑ ምስ ምጥያሹ ግዜ ምውሳዱ ናይ ባዕሉ ከም ክፍተት ዝውሰድ ኮይኑ ግን ካብ ተጣየሸሉ ድሕሪት ዘሎ ግዜ ግን ተጠናኺሩ ዝቕፅል ዘሎን እቲ ግዜያዊ ምሕዳር እውን ኣሚኑሉ መዋፃኢ መንገዲ ምዃኑ እውን ተወሲዱ ብሓደ እናሰርሕና መፂና ኢና ንቐፃሊ እውን ብሓባር ክንሰርሕ ኢና ዝብል ሙሉእ እምነት ኣሎ እዚ መማረፂ ዘይብሉ መንገዲ እውን ተገይሩ ዝውሰድ ክኸውን እዩ ማለት እዩ ካብኡ እቲ ዕድመ ቤት ምክሪ ዝምልከት ዕድመ ቤት ምክሪ ዕድመ ግዜያዊ ምሕዳር ትግራይ እዩ ሓደ እዩ እቲ ቀፃሊ እቲ ናይ ግዜያዊ ምሕዳር ዕድመ ንሓደ ዓመት ተናዊሑ ኣሎ ኣብኡ እናሃለወት ናይ ግዜያዊ ቤት ምክሪ ዕድመ እውን ንሓደ ዓመት ተናዊሑ ኣሎ ማለት እዩ እዚ ኣብቲ ደንቢ ብግልፂ ዝተቐመጠ እዩ
تمتعش دنبي جزء أوان صراح جزء بيت مري أوان صراح جزء محداري يلو تباهيلو بجلس استقامة دنجاجل له لازس يو كوزو صح هل مسرحي لهم سلازي مع رعد ميزة الوزيل موسادو صبو كوني أو نهلا تجزاو محراب وصل ديو مانو سوري جزاو بيت مري وصل ديو أعوذ لكم ريتوزيل زوار حساب هذا جزاو بيت مري بحق استطاعشه جزاو بيت مري بدنبي وصري عصب تغلتشن عصب تفديسن بحقي بدنبي استطاعشه بيت مري سيد زخون أكل مسيز فطرة هو خاوي يكون زي بيت مري زي بحقي مسارات من كندي وكلنا هلو نقصالي بيت مري كما جرى خيد زول بجلسي بحقي بستدنجة مسارات استطاعشن خيد زولن بيت مري زخون أكل أو زخون أوان سلزي دلي وي سلزي دلي ناس بيت مري زغسلولو وي زي غسلولو هنات فسم يلن سلزي بناي تقراين حقي استطاع شيء بناي تقراين حقي دما زرح زول بيت مري نغسلون بزي زغسل بيت مري يكون سلزي بحقي استطاع شيء سلزخونه زخونه أكل أفضل يجزي زدل يزغورو عينت جزاو بيت مرون كم زي هنا مرداو صبغي زي جزاو بيت مرزي مز جزاو بيت مرزي مسرح زبلص قبولنت يلو زبلص عوتنت يلي زبلص انا تربحنت يراجس انبر بكالي زمصو صعبين يلن እንዲያውም ተሳዕቤን ዝኸውን ምዝ ግዚያው ቤት ምርዚ ክሰርሕ ትሄደ ለሓይል እንተሃሊ ተይድ ኸይድ ወፂቱ ጽቡቕ ከም ዘይኸውን ምንም ጥርጥር የብሉን ኣብዚ ዘሎ ሓይሊ ኣብዚ ዘሎ ማሕበረሰብ ቀሊል ማሕበረሰብ ኣይኮነን ዳርጋ ኣብ ትግራይ ኣለዉ ዝበሃሉ ውዳባታት ኣብዚ ቤት ምርዚ ኣለዉ ስለዚ እዞም ውዳባታት እዚኦም ምስራሕ ይዕውተካ علامة هاي ساقع لها ساقع هاي فتنة لها كتقبرون متشوخنا هاي فترة لها يدق فكا بز درجازي يخرج اللوتي بيت مخرنا بحق استطاعش سلوفانا أوزخونا وان أو حتى زعتي بيت مخرج كم زي هوانا مردو صبو يوزل الحسن مهابي يا وز حلفون كم زرهمو قومتكم بتاتاتنا أو سفح مننا يسرح من قصاص من اللوم نهزبنا نقول محاورسنا ما بريز تهاول هنا نيرو نايزون قومتكم تيسات وان أسرح أن تكبارن عفصاص ما تلمن مدباتن جزاو محدار بأقواوي يفصم من اللوم مكتتالو مكوصارني سلازي إذا حزز تعيش ذلو جزاو محدار حزت الموسى جمير له ناي قصال سرستور حتى موسى جمير له ناي قصال خلتشان عصرت شمونتن عام تمرتون تلمي كوسي زوم تلمي تازيوم ناو جزاو بيت مغري تقراي مسيوم كسرقو يوم مستدقو دما تجزاو بيت مغري بقومت كوميتي تطبيلو زرزر كتلم قصرن ككايلي ስለዚህ تعوت مدب انتعي زودق مدب انتعي لمن توديقو من يوديقو تحتات إخا تعينت تحتات نت حقاوديو محدراوديو بوليتيكاوديو تحتات نتون بزرقس من قد نتقاتل نتقاتل كفدي ስለዚህ ዝገብርት له ናይቲ ግዜያዊ ምሕዳር ትልሚ ኣፈጻጽማ የዝከታተል ዝቆጻጸር ስለዚህ ዓብይ ሓገዝ ይኾነሉ እቲ ግዜያዊ ምሕዳር ማለት እዩ በይኑ ዝከታተለ ዝቆጻጸር ስራሕ ዘይኮነስ ትልመውፂ ናብ ተግባር ኣቲ ናብ ተግባር ዝኣተው ካቢነ ኣባላት ድማ ኣፈጻጽሞም ቤት ምክሪ ይከታተሎም እንታይ ማለት እዩ ንዕውትነት ትልምን መደብን ግዜያዊ ምሕዳር ግዜያዊ ቤት ምክሪ ቀትርን ለይትን ይሰርሕ ማለት እዩ كعوة يقبر زعوة بيرون تهاليو زعوة تكال تهاليو زغانا يوهاو فروموتي كبار
زي عوتتليو يدقف تلقيفو زي يدقف سيكتر تهالي دما تحتات نترقص زي أني من يتكلم بوانانت نزور يتكلم تناي تشيك اند بالانس ناي غوصصرن كتتلن صراح باقوا خيد أفساس ممريات قلتف تحتات نتكم زلوا مليقت بزلوا من قدك صراح يتكلم أو نهلو ونقد تجاو محدار تتكامي بين زغورك تنوصرن أو قال قاليون زي كركول سلسخل تبيت مخري تغصاصير تغصاصير تمدات أو تكونوا زي قبر من قد سلسختل أو زلون وساني بتصحيت وساني ترى زلوا قدام سلسخونه بس من قد زي يكرر زلوا تبيت مخري قليل على فنز زلوا بقليل زرع تكال كم زي هنا بدن بمصادو كدليز مثلا افتم زراب تعيت غرا ملسي نايتم ززراركم امباسادرات زولكم حساب الله تميتنا بتاع عوتي نيرو انت دكتور دجن زولو بتاع عوتي نيرو تميتنا عربنتي زلو محتطاتو نالعلو ግልጽ ኮነ ለም ዝግባ ነገሩን ነሐተቱ ዝርዝር ምይታ ካይናና አው ዘምንም በአፈላላይ ተፈላለናሉነት የለም ተከክልዩ ተወርወ ዘሎም ሐሳብ ተከክልዩ ዘተካልዚ ሓደ ዓቢ ናይ ዲሞክራሲ ኤክሰርሳይዝ መግበሪ ትካልዩ ተጻሊ ህዝብ ትግራይ ባዕሉ ዝመረጾ ቤት ምክሪ ባዕሉ ዝመረጾ መንግስቲ ክሻዕ زلوا ممارس زبيت مرزي أتناهر خام غصالي دحر أو غصال مرسا زبيت كراي بعلو زدوليو من قسم مسرته جزيو يدل جزاي يدل مسجاجر جزي حزين ناي مسجاجري صراحة زلنا أوزي زلوا أمنة عبي يقدس جزيو وسيركم بو أنا اختاش نيرو زل حسايم زلولو توكليو خون نيرو جني خونان حزم سخونة كنا تنهر خمسال زول عبي مردائنا غيرنا تي غير ملسون تبوي نيك ساعزي توم نري زلنا ملكتات تبوي مستبيت مخرج حاضروا من المسرح زري وزلو دلونات تعمزل علي سلازون بحاجة غنينا حزون لوقات صراح دحر صحون زمصو لوقات كم زلون زوج حنا ملكت له سلازم ساناك زرارو ديليت يريلو جميرا مالو بغصل مازي اتناخنا كين وصلوا لينا بعلنا كم بيت مغرون تزغورنا يو ميت تزغورنا يركب تايوصي تمصلو زلون زكاتات الاكلون نصيرنا وميتنا كتتلون يغبرلو لمالتي سلازي تزغورنا يمدرخون صبوي عوتي شاحز نريا زلنا ملكتون تاع صبوي تتاخر كم نغسلون سئلنا نسبه يكونن حزون صرح يطلبنا اي كنسرحنا حزون طيق زلك تتلنا غورنا ركبنا كستم نزب تግራይ ኣብ ዝጠቕሙ ኣጀንዳታት ዓለም ለኸ ማሕበረሰብ ድጋፍ ክህብ ተፅዕኖ ክዕርፉ ንፌደራል መንግስቲ ይኹን ንካልኦት ዝምልከቶም ኣካላት በዘቢልና ስራሕ ክጠናኸር ንምግባር ኢና ንሰርሕ ዘለና ዝብል እዩ ምስ ዝተኸበሩ ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ርክብ ምፍጣር ዝምልከት እቲ ግዜ ሓፂር እዩ ግልጽ እዩ ይኹን እምበር ከምናና እምነት ዝተወደበ ሓይሊ እዩ ብሕጊ ዝተጣየሸ ትካል እዩ ኣቐዲሙ ምይጥ ክግበር ዝነበረ እውን ምስ ቤት ምክሪ እዩ ኢልና ኢና ንኣምን ንኩሉ ረብሓ ናይ ህዝብና ረብሓ ይኹን ናይ መደባትና ፈፃፅማ ረብሓ ይኹን ምስ ዓለም ለኸ ማሕበረሰብ ዘለወና ርክብ ዝበለፀ ክጠናኸር ንምግባር ይኹን ብዝኾነ መለክዒ ምዚ ግዝያዊ ቤት ምክሪ እዚ ምስራሕ ጠቃሚ እዩ ኢልና ኢና ንኣምን ተግባር እውን ስለ ዝረአናዮ ማለት እዩ ይኹን እምበር ክሳብ ሕዚ ዝገበርናዮ ርክብ የለን
تنرخص صبغ نيرو زول وسيدنا كاو كم ممرارها جزاو بيت مريج جمجيمنا تصبنا أيه خنم جزاو وصدلو سلو زتاي نقول زول زتينا بار ناي خبر مسواه تاني نقول نستخبره بريزيدنت زي بيت مريج مرارها حوارا مترخ فتيرنا أو ناي تقرأ أجندة أو ناي جزاو محدار واغرة حقا فاينتو أساطا فاينتو أكايدو زملكت زبيت مروين يملكوتو طرح زي كونس حلفنتو سلوزغونا ناي خبر مسواه تاني نقول لنا يو دولابي صحيبنا لنا ناي تدولابي ملسي يو نسبل لنا مالتي أو قربا كزي ملسي سنركبنا زيول إمنا سلنا سلازي سوينا نسبز لنا بزمن قد انتزو سد زبل حسابنا مهاوي مالتي حدا بس ناي فيدرال منجستي زجوركم وزتا عم انتاي زد هذا يزبل حتى نيرو تمساسالي أبزه الساعات ناي تقرأ جزاء من محدار عندما مسموقعو تتحيزو داقمة تخلا نتقبر حدا ناي بعلو بتصحيت زلو أكل سلازي خوانن قدمي لون كلاتنا خمن نذكره ناي إيميل متصوعتها كم زعم السول خالوت نجارات وني جبر سلازي نبرة حدث ناي زم كم زي معين التجبارات تجراي بوليتيكا حيلتات نهاللوه تجراي بوليتيكا حيلتات ردادي زفت أروه بيت مخرن هاللو زجيزاو بيت مخرن ولا زلنا كالوتون زملكاتهم استودوا أكلات النهالو بإيميل وزترفة إلكا بريزيدنتون مشام زجبر كيدي نتهزب ديسغريس مخانو عف تجراي نزلوا حالتات بوليتيكا بملؤهم ديسغريس مخانو نزوم أكلات زيوم زفتروا زجيزاو بيت مخرون تمساسالكمو ديسغريس مخانو كم زي يخيد زخيدو زي حدا كافتم استزاتنا لهم أجنداتاتيو كالايس حلف سحتت نزي مدقام كدقام كم زي ولو بتقراي تهل زلو جزيا من محدار بتعمي نخل أكلات زحاقوفك خون كم زي قباء انت خوينو مسزو بيت مخري بمزتاي كون كم زلو ولا بريزيدنت شوام ولا توخالي نقر زي قبار مسزو بيت مخري بمزتاي انت خوينو زحشة عب تقرأيناي confidence building mechanism زحشة زبهال تكال زبيت مخربة مخانو أو زي تخرج كجبر كم زلوا بقليلو شلل كبهال كم زي ولو كاوتناي بريتوريا اسم معنى تفصات ماون كامناي بوليتيكا نعف تباهيلو زرب زربا وصا بحقي بلبي اسم معنى تسو أو أوانك فتسم كم زجبا لما زابلت خملو سخم زلوا جزاتها حدنت كالرجاجت كم زلوا قال تخنانا مرصا خنشجر كم زلنا قدم من مرصا خنشجر تخوينا قدم مرصا مغبار زلو قدم مرصا مدلات كجبر كبهزيو خمس جبا كسرح خمس جبا نز ጉዳይ زي نا election infrastructure وزترفه بتግራይ زلو عنو نو زبل ስለዝኾነ ንሱ ነገር ተሐሳብ ክግበር ከም ዘሎ ካብ ሕዚኡ ስለዚህ ካብ ልቢ ጉዳይ ትግራይ ንምፍታሕ ዝግበር ምንቅስቃስ ክሳብ ሕዚ ከም ዘይንርኢ ዘለና እሞ እዚ ንምግባር ግን ዝደልደለ ህዝብ ዝቅበሎ ሓቋፍ ዝኾነ ግዚያዊ ምምሕዳር ምትካል ስለ ዘድሊ እዚ ጉዳይ ንሱ ናይ ህዝብ ትግራይ ናይ ሰልፍ ዲተርሚኔሽን ወይ ናይ መሰር ሰውሳነ ናይ ሞራል ሕቶውን ናይ ፖለቲካ ሕቶውን ስለ ዝኾነ እዚ ጉዳይ እዚ ትኹረት ዝገበረ ስራሕ ክስራሕ ከም ዝግብኦ ዘይተረጋግዐት ትግራይ ኣብ ዘላትሉ ዝተረጋግዐ खालिእ ከባቢ ክህሊ ኢልካብ ዝኸባቢ ምሕሳብ ትኽክል ዘይምዃኑ ካፍቶም ንኹሎም ዘልዕልናዮም አጀንዳታት በተመሳሳሊ ዘልዕልናዮ እዩ ማለት እዩ እዚ ውናይ ስለዚህ እዚ ነይሩ ምስ እዚ ተታሒዝ खालिእ ስጋት ኣለኩም ደዝብልውን ሓድሽ ፕሬዝዳንት ግዛም ምሕዳር ትግራይ ኣፍልጦ እንተዘይህዎን ዙ ቤት ምኽሪ ስጋት ኣለኩም ዶ ዝብል ሕቶውን ተላዒሉ እዩ ናይ ሕጊ ስጋት ኣይብለናን ከምቲ ዓንቶ ዝተባሃለ እዩ ናይ ሕጊ ስጋት ናይ ደንቢ ስጋት ኣይብለናን ከም ቤት ምኽሪ
بزجبا عدمو حتصير كوين بر عمتات قال سنة تجورلو زمتة حطوا بيت مخرج لازخونه بيت مخرج دما بوليتيكاو ما أخل سلازخونه ناي تعدي علون تولم تبهر اللون تولم حيلتات كلهم تأكيبهم زتيلون زوسنولون قداي سلازخونه إذا قداي كذا بيت مخرجي كاب زتايش حتصير عدمي جن ولا فتحتصير جيزون تخونه ناي بيت ناي حقي كفتة السجات كهلو تجيرو يكونن تتعيشوا مالتي سلز ناي حقي ناي دمبي ناي دنجاجة سجات أي بلنان كاووتا زمت كالي عينت ناي حيل ملتي تجبرت أيهلن الناجن وحسنا خنه بين خيل كسب حزز خيد زلنا نريو زلنا قدايون قدم حزي عبز حلف جواء ناي تبيت مخري زوات حدا موشن نيرو إذا مهتمنا من تلك محاور من قست مفراس زجبر زلنا تجبر تطو كبل كم زلوا تبيت مخرج أو موشن نيرو تمساسالي حزون كم زي معينة من قصقاسات كيهلو زي ترجع من قست النت كهلي زي سرحون خون باقواو حلف النت بزجباء زواتا زي خون تخوين دم حقافك خون نخلهم حالتات زكاة تخون زي حقافك خون قبول النت زلوك خون تأمانك خون إذا نمقبر زخولون سرحتو زكاتاتل زكواتاتر كدقفو زقبو خدقف اتو بدن بتتعيش زولو بيت مخرخ سرح ن ديمقراسياوي متكلات تجزأ مخان ن دمدتاتن حقتاتن اي بعلخا تجزأ مخان عدلاي ايو مالتي نمورال تهزبون تجزأ مخان نمورال نتاريخ نسمى لبونا ناي تهزبون تجزأ مخان اون خالق قداي سلازي بحايل ملت ازمت نجر وحسنا خن وين خيلن نجر جن بحايل ملت بيت مخر مفراس كعا زهلو كونسيكونس مردا دما عدلاي يخون مالتي خالي بوليتيكاو حيلي خاب خالي عد خنم صلي نخيلن زهزبي خاب خالي عد خنم صلي نخيلن زبير ناي بعلو يبقعس ناي بعلو حيلتاتن تكالاتن لو زوم تكالات زياتهم يوم تو زدلا نجر خغور زغبوم سلازي زيتو تخرت كوهاو زغبا الا نحاسب خالي عبي نجر كافتم وقعتات ناي بوليتيكا تግራይ ዲሚሊታራይዝ ክግበርኩም ዘለውን ናይ ኩሉ ስምምዕ እዩ ዕጡቅ ፖለቲካ መጀመርያ ናይ ባዕሉ ህዝቢ ይዝበልዕ ቀድም ናብ ካልእ ምውፁ ናይ ባዕሉ ህዝቢ በሊዑ እዩ ናብ ካልእ ኸይድ ዝኽእል ዕጡቅ ፖለቲካ ኣብ ዝኾነ ይኹን ዓዲ ፍትሒ ከስፍን ሰላም ከምፅእ ልምዓት ከምፅእ ሕቶ ህዝቢ ክምልስ ርኢና ይንፈልጥን ዕጡቅ ፖለቲካ ህዝቢ እዩ ዝበልዕ ኣብ ትግራይ ካብ ግዜ ናብ ግዜ እናመፀ ናማዕበለ ዝመፀ ንሪኦ ዘለና ነገር ድማ ንሱ እዩ ስለዚህ ፖለቲካና ናብ ስልጡን ሲቪላዊ ፖለቲካ ክሻገር እንተዳ ኮይኑ እዞም ከምዚኦም ዓይነት ዝኣመሰሉ ትካላት ዴሞክራሲ ክጠናኸሩ ስለዝግባእ ዓቕሙ ኣብቲ ህዝቡ እዩ ማለት እዩ ዓቕሙ ካብ ባዕልና ብዝመፅእ ናይ ህዝቢ ሕቶ ተሸኪምካ ናይ ምቅላስ ጉዳይ ዝኾነ ውሕስንኡ ማለት እዩ ስለዚ ኣብ ቅድሚ ዕጥቂ ኣብ ቅድሚ ዕጥቂ ዝሓዘ ሓይሊ ክግበር ዝኽእል ቃልሲ ክልተ መገዲ ጥራሕ እዩ ዘሎ ወይ ፍጹም ሰላማዊ ተቃላሲ እንተልካ ምህዳም ኣይ እንተልካ ድማ ተወዲብካ ምቅላሲ ዋጋው እናኸፈልካ እንተኾነ ስለዚ ካብዚ ዝሓለፈውን ከምቱ ኣብቲ ነፍቲ ንሰምዖ ዘለና ዝመስሎ መንገዲ ክመርፅ ዝኽእል ሓይሊ እውን ክበራኸት ይኽእል እዩ ዕጡቕ ፖለቲካ ዘለሉ ንሱ እዩ ዝመፅእ ስለዚ እዚ ከይኸውን እዚ ቤት ምክሪ ሓደ ጋራንቲ እዩ ናይ ትግራይ ፖለቲካ ሲቪል ንክኸውን ናይ ትግራይ ፖለቲካ ትካላዊ ንክኸውን ሓቋፍ ንክኸውንን ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ክሰርሕ ዝኽእል ፖለቲካን ምምሕዳርን ንክህልወና እንተዳ ኮይኑ እቲ ናይ መጀመርያ እቲ እንኮን እዞም ሓይልታት ፖለቲካ ሓሳቦም ዝስምዐሉን ከም ተጋሩ ኩላትና ንእከበሉን ገዛ እዩ ዘድልት ናይ ፖለቲካ ማእኸል እዩ ዝመፅእ ዘሎ እዚ ምንካእን ምባልን ካብ ሕግ ወፃኢ ዝኾነ ነገር ምግባርን ውፅኢቱ ፅቡቅ ክኾን ከም ዘይኽእል ርድኡ ማለት እዩ ካልእ ብዝርዝር መሊስዎ ስለ ዝኾነ ናብኡ ደጊመ ከኣተ ይደልን ስለ ዝነበረና ፃንሒት ክነመስግን